السلام عليكم ورحمة الله وبركاته. زنجرور نواب دكان دا واسو استور خانا وفضا سبيلا روانو ما زنجرور رحمة علي ده ما شاء الله هذه كاميب بي اے بک اللہ پاک خوشحالی کی ہر قسم شے ملائی گی بازان باری ہے ملائی گی انا واغا میر سیب دے ہاں او نا محمد حسین پرکی تو خان حسین ماشاءاللہ بکی پروٹو او خوٹکی او انشاءاللہ چی دبل نمبر ایٹ خمخا خی دبل نمبر ایٹ دشل لپی خمخا ارزانی خرد با ملائی گی ہر شے خرد بانے با انشاءاللہ کے خیر ملائی گی آو دیکھے بھائی ان شاء اللہ جاتے رہے سر نہ کی کہ خیر مناسب ریٹوں نہ چلی گی ماشاء اللہ تعالیٰ نوفت رہا نہ بے خیال رکھتے بس اللہ پہ اللہ خواہ و بادشاہ السلام علیکم.